الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويوم يعز الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. يا ويلتى ليتني خليلا. لقد أذلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا. وكذلك جعلنا لكل نبي عدوا من المجرمين وكفى بربك هاديا ونصيرا. صدق الله العظيم. درود شريف بلند آواز سان سڀئي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزيزو دوستو प्यारा भाइयो, अव्हां जे आॾो क़ुरान शरीफ़ मां कुझु आयतूं तिलावत कयूं आहिनि। दुआ करियो अल्लाह ताला मूंखे सही सही बयान करण जी तौफ़ीक़ अता फ़रमाए ऐं अल्लाह तबारक व तआला हर मुसलमान खे क़ुरान पाक जे मथां अमल करण जी तौफ़ीक़ अता फ़रमाए। बुखारी शरीफ़ जी हदीस आहे, पैगम्बर करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फ़रमायो, जेसीं ताईं दुनिया में चार आवाज़ हूंदा तेसीं ताईं क़यामत न ईंदी। सहाबा किराम अर्ज़ कयो, मन हुम साईं कहिड़ा चार आवाज़? पहिरें नंबर ते फ़रमायूं, जेसीं ताईं बांग जो आवाज़ हूंदो तेसीं ताईं क़यामत न ईंदी। सभई चओ अलाह जी महिरबानी आहे, बांग जो आवाज़ आहे। चओ ज़ोर सां चओ, बांग जो आवाज़ आहे। ॿिए नंबर ते नबी साईं जन फ़रमाइनि था, काबतुल्लाह खे ॾिसी करे अल्लाहुम्मा लब्बैक जो जेसीं ताईं आवाज़ हूंदो तेसीं ताईं क़यामत न ईंदी। सभई चओ अलाह जी महिरबानी आहे, इहो आवाज़ बि आहे। टे नंबर ते नबी साईं जन फ़रमाइनि था, मुजाहिद जे ज़बान ते नारे तकबीर अल्लाह अकबर जो जेसीं ताईं आवाज़ हूंदो तेसीं ताईं क़यामत न ईंदी। चओ अलाह जी महिरबानी आहे, इहो आवाज़ बि आहे। चोथे नंबर ते नबी साईं जन फ़रमाइनि था, हिन मिठड़े क़ुरान जो जेसीं ताईं आवाज़ हूंदो तेसीं ताईं क़यामत न ईंदी। चओ अलाह जी महिरबानी आहे, हिन मिठड़े क़ुरान जो आवाज़ बि आहे। आया हो न बा, काफ़ी रात जो हिसो गुज़री वियो आहे। मोहतरम हाफ़िज़ महमूद साहब जे दावत ते हेतिरी वक़्त ते रही। الله جو قرآن ٻڌو اٿو، خالي نه ووٽ ڏئو، سڀئي هٿ کڙو ڪري چئو انشاء الله رحمت وٺي ڪري موٽنداسين. چئو سڀئي انشاء الله رحمت وٺي ڪري موٽنداسين. مان به اوهان جي آڏو قرآن شريف مان ڪجهه آيتون تلاوت ڪيون هن. انهن آيتن جو تفسير شان نزول لکن ٿا، مڪي شريف ۾ پيغمبر ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي درٻار ۾ هڪ جوان بيٺو آ پر پريشان بيٺو آ. سائين جن فرمائن ٿا، جوان تون ڪير آهين ۽ تون پريشان ڇو بيٺو آن؟ چوڻ لڳو، سائين مان مڪي جي سردار ڪافر عقبي جو غلام ۽ نوڪر آهيان. پريشان هن جي ڪري آن، مان توهان ڏي هڪڙو ڪم کڻي آيو آن، پر مان توهان ۾ اميد نه ٿو سمجهان. سائين جن فرمائن ٿا، هيء مان محمد ڪريم جي اهڙي درٻار آ، جو رب سائين نا اميدن جون به اميدان پوريون ڪري ڇڏيندو آ. ٻڌاء تون ڪهڙو ڪم کڻي آيو آن، مان ۾ اميد نه ٿو سمجهين. چوڻ لڳو، سائين ڪم اهو آ، اسان جو اهو سردار ڪافر عقبو ويو هو سفر تي، هاڻي خير سان موٽي گهر پهتو آ. سارا مڪي جا معزز ۽ معتبر گهرائي دعوت کارائي اٿئين. هاڻي چوي ٿو ته جيڪر پيغمبر ڪريم صلّي الله عليه وسلّم به اچي دعوت کائي. پر سائين مان اميد تڏهن نه ٿو سمجهان اهو عقبو ڪافر اوهان کي ڏک ڏيندو آ، تڪليفان ڏيندو آ، اوهان ان جي دعوت قبول نه ڪندؤ. نبي سائين فرمايو ته عقبي جا غلام ڳالهه ٻڌ، ان عقبي مان محمد کي ڏاڍا ڏک ڏنا. اهو ڏک به مون کان وسريو ناهي. هڪ دفعي مان محمد ڪريم جي گردن مبارڪ ۾ ڪپڙو وجهي وڪڙ ڏنا هئين ۽ مان محمد کي ڏک پهتو هو. اهو ڏک به وسريو ناهي. پر ڪافر دعوت ڪئي آ، ان ڪافر جي دعوت به مان محمد کي قبول آ. چئو ابا تو اسان کي اهو نبي سائين مليو آ، جيڪو پنهنجن جي لاء رحمت آ، چئو ته پراون لاء به رحمت آ. هٿ کڙو ڪري چئو پنهنجن جي لاء رحمت آ، پراون لاء به. سيرت النبي صلي الله عليه وسلم جو عنوان آ، مان سائين جي رحمت بيان ڪيان. هاڻي پراون لاء رحمت بيان ڪيان ٿو. نبي سائين جي درٻار ۾. هڪ يهودين جو ننڍڙو ٻار، صغير ٻار روز ايندو هو، اچي نبي سائين جو ديدار ڪندو هو. هينئن جو نبي سائين جي پاڪ چهري ۾ منهن وجهي نه، وري منهن پري نه ڪري، پيو سائين جو ديدار ڪندو هو، پر جي سائين جن پنهنجو منهن مبارڪ ڪڏهن هيڏي ڪن يا هوڏي ڪن نه، هي وري ڊڪي وڃي گلاس پاڻي جو ڀري نبي سائين جي آڏو پيش ڪندو هو، چوندو هو متان سائين جن ٻئي ڪنهن کان پاڻي گهرن، اها خدمت به مان ڪيان. ۽ جي سائين جن اٿڻ جي ڪوشش ڪن نه، هي وري ڊڪي وڃي سائين جي جتي مبارڪ سڌي ڪري رکندو هو. هاڻي روز اچي اهي ٽي ڊيوٽيون ڪري. چار ڏينهن ٿيا نبي سائين جي درٻار ۾ نه آيو. سائين جن صحابين کي فرمايو، وڃو معلوم ته ڪري اچو. روز اچڻ وارو چار ڏينهن ٿيا هاڻي نه آيو آ. صحابين معلوم ڪيو سائين ڏاڍو بيمار پيو آ. ايتري تائين جو اٿي به نٿو سگهي. سائين جن صحابين کي فرمائن ٿا، سڀ مان محمد سان گڏجي هلو، ان جي گهر هلي مان محمد رحمت جي دعا گهرندس. اڳ ۾ نبي سائين گڏ صحابه ڪرام وڃي يهودي جو دروازو کڙڪائن ٿا. اڳران آواز آيو، من دق الباب، دروازي کي کڙڪائڻ وارا ڪير آهيو؟ سائين جن فرمايو ته هڪ مان محمد ڪريم آهيان ۽ منهنجا صحابي هن. سائين ڪيئن اچڻ ٿيو آ؟ فرمايو ننڍڙو ٻار، صغير ٻار بيمار پيو آ، مان محمد آيو آن ان لاء رحمت جي دعا گهرندس. دروازو کليو، سائين جن نظر ڪئي ته اهو ننڍڙو ٻار بيمار کٽ تي پيو آ. ڀر ۾ ٻي کٽ پئي هئي، ان تي هن جو پيء يهودي ويٺو توريت کي پڙهي پيو. جيئن نه ته اسان قرآن مان سورت ياسين پڙهندا آهيون، هو ويٺو توريت پڙهي پيو. سائين جن انهي ننڍڙي جي مٿان اچي سڏ ڪري فرمائن ٿا، يا غلام! او ننڍڙا ٻار، صغير ٻار، مان محمد آيو آهيان، ڪجهه مان سان ته ڳالهاء. نبي سائين جو ائين فرمايو ته ننڍڙي اکيون ٻٽيون. نبي سائين کي ڏسي وري اکين کي بند ڪري ڇڏيائين. سائين جن سمجهي ويا ته آخري پساهن ۾ آ بچڻ جهڙو ناهي. منهنجي سهڻي سين جي اکين مبارڪن کان لڙڪ مبارڪ وهي آيا. رحمت جا هٿ کڻي ٿا چون او منهنجا الله مان محمد روئان به ٿو الله مان محمد دعا به گهران ٿو الله آهي ته يهودين جو ننڍڙو ٻار صغير ٻار پر مان محمد کي ڏاڍو پيارو ٿي جو روز اچي مان محمد جو ديدار ڪري، روز اچي مان محمد کي پاڻي ڀري ڪري ڏي، روز مان محمد جي جتي مبارڪ سڌي ڪري. الله آهي ته يهودين جو ننڍڙو ٻار صغير ٻار پر مان محمد کي ڏاڍو پيارو ٿي. الله مان محمد روئان به ٿو دعا به گهران ٿو هن ننڍڙي کي مان محمد جي آڏو ڪلمي جي دولت نصيب فرماء. الله ننڍڙي کي مان محمد جي آڏو ڪلمي جي دولت نصيب فرماء. سائين جن دعا گهري. وري ان جي پيء کان پڇا ٿا ڪن او يهودي ڏي ته خبر توريت پڙهين ٿو ويٺو. ٻڌائين توريت ۾ مان محمد جي تعريف لکيل آهي ڪي نه ڪونهي. يهودي کي نبي سين تي ڪاوڙ هوندي هئي. ڪاوڙ ۾ چوڻ لڳوس هن توريت ۾ تنهنجي تعريف لکيل ئي ڪونهي ڪا. ائين چئي ته اهو ننڍڙو ٻار، بيمار ٻار کٽ تان اٿي پنهنجي پيء کي چوندو ابا خبردار! خدا جو قسم آ تون ڪوڙ ڳالهائيندو پيو آن. مان پاڻ توريت کي پڙهيو آ ته هر پني تي نبي سائين جي تعريف لکيل آ. ابا اهو تون ڪوڙ ڳالهائين ٿو، مان پاڻ توريت پڙهي آ، هر پني تي نبي سائين جي تعريف لکيل آ. هاڻي ننڍڙي جو اهڙي گواهي ڏني نه، سائين جن فرماتن لا ڀلا مان محمد جي آڏو ڪلمو ته پڙهه. هن ڪلمو پڙهيو لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم ڪلمو پڙهي بس ڪيائين. دم پرواز ٿي فوت ٿي ويو. جيئن جو فوت ٿي ويو ته ابو يهودي اٿيو پٽ کي کڻي پيو. سائين فرماتا ڇو ٿو پٽ کي کڻين؟ چيس منهنجو پٽ آ، هن کي تڙ به ڪرائيندم، ڪفن به ڏيندومانس، دفن به ڪندومانس. سائين جن فرماتا خبردار يهودي، اڳي يهودي هو ته تنهنجو هو، هاڻي ڪلمو پڙهيو اٿئي، هاڻي تنهنجو ناهي، مان محمد ڪريم جو آهي. مان محمد پنهنجي هٿن سان کي تڙ به ڪرائيندم، ڪفن به ڏيندومانس، دفن به ڪندومانس، پر ٻي به ڳالهه ٻڌ، قيامت ڏينهن ننڍڙي کي مان محمد هٿن سان وٺي پاڻ سان گڏ جنت ۾ وٺي ويندومانس. اهڙي رب سائينء جو قرآن به هن امت تي مهرباني بيان ڪندي لفظ بيان ڪندي فرمائي لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. اڃا به زور سان چئو سبحان الله. سڀئي جاڳندا ويٺا آهو نه ڀاء؟ سڀئي هوشياري ۾ آهيو؟ چڱو ڀلا اهي هٿ مٿي کڻو جيڪي ٿڪجي پيا هئو. هٿ پٽيون ٿيا وڃن ايتري ۾ ٿڪجي پيا هئو نه هٿ کڻي ٿا وڃو. چئو زور سان چئو سبحان الله. آيا آهو قرآن ٻڌڻ جي لا وري به عرض ڪيان خالي نه موٽندؤ چئو انشاء الله رحمت ٿي ڪري موٽندس. عرض ڪيان، الله سائين امت تي وڏي مهرباني ڪئي جو محمد ڪريم صلي الله عليه وسلم نبي ڪري ڏنائين توهان کي ان جو امتي بڻائين. وري ويجهات الله قرآن پاڪ ۾ نبي سائين جي شان ۾ هيئن به لفظ بيان ڪيا فرمائين وما ارسلناک الا رحمة للعالمين. مان جمعيت علماء اسلام جو ادنيٰ ۾ ادنيٰ ڪارڪن آهيان پر اها به ڳالهه عرض ڪيان جمعيت علماء اسلام ڀلارن بزرگن صالحن نيڪن جي جماعت اٿو حق وارن جي جماعت اٿو حق وارن جي جماعت تڏهن چوان ٿو اسان جي علائقي ۾ حضرت سائين خليفه احمد دين رحمة الله عليه وڏو هڪڙو ڀلارو بزرگ انسان ٿي گذريو آ. ان کي صبح جي وقت ۾ مسجد ۾ هڪڙي مريد عرض ڪيو سائين مسجد ۾ ٻئي اڪيلا ويٺا آهون. هي قرآن به درن ۾ پيا هن. توهان کي ڪا دل جي راز واري ڳالهه ٻڌايو. خليفي صاحب چيس هينئر قرآن ميڙ ڪيا ٿي، هاڻي راز واري ڳالهه ٻڌايانء. هيء جيڪا رات گذري وئي هئي نه، ان رات ۾ مان کي نبي سائين جي زيارت ٿي هئي ۽ مان نبي سائين کان پڇا ڪئي، سائين ڪيتريون ساريون جماعت آهن، ان ۾ حق واري جماعت ڪهڙي آ؟ نبي سائين پنهنجي زبان پاڪ مان لفظ فرمايا، جنهن جماعت ۾ حماد الله هاليجي وارو آ، اها حق واري جماعت آ. ٻلي ڀلارن بزرگن صالحن نيڪن جي جماعت آ، توحيد وارن جي جماعت آ ۽ توحيد جي ڪري هڪ ڏينهن جنت ۾ ضرور هلنداسين. چئو سڀئي ان شاء الله. توحيد جي ڪري جنت ۾ هلنداسي. مان ڪجهه توحيد جي باري ۾ به عرض ڪيان، توهان کان پڇا ڪيان ٿو ابا سڀ ڪجهه ڪنهن جي وس ۾ آ؟ زور سان ڳالهائيندا هلو. هر شيء ڪنهن جي هٿ ۾ آ؟ ڀلا رزق ڏيڻ وارو ڪير آ؟ عقل وارن کي ڪير ڏيندو آ؟ ڀلا بي عقلن کي رزق ڪير ڏيندو آ؟ جڏهن الله بي عقلن کي رزق ڏيندو آ نه، عقل وارا به حيران رهجي ويندا اٿو. مان هڪڙي ڪتاب ۾ قصو پڙهيو، عقل وارو سياڻو بيٺو هو رستي تي، ڏسي ته اٺن جي قطار اچي ٿي. هڪ اٺ ڪڍ ٻيو، هونديون هن نه پڇڻ ۾ ناڪيليون ٻڌلان، ويو ڳڻيندو ڳڻيندو سو اٺ ٿي ويا. آخر ۾ مالڪ به اچي پيو. اهو سياڻو عقل وارو ٻانهن وٺي چوڻ لڳس، ڙي اٺ ڪنهن جا آهن؟ چي منهنجا آهن. چي ڪنهن ڏنا ٿي؟ چي الله سائينء ڏنا آهن. چي ڀلا کنيون ڇا ٿيون وڃين؟ چي هڪ پاسي ڏانهن ڏسين ٿو ٻه ٻوريون ڪڻڪ جون هن. چي ٻئي پاسي ڏانهن؟ چي اهي ٻه ٻوريون آهن واريء جون. ائين ڇو ڪيئي؟ چي ٻه ٻوريون ڪڻڪ جون هڪ پاسي تي رکيون آهن، بار هڪ پاسي تي ٿئي پيو، تڏهن ٻه ٻيون واري جون ڀري ٻئي پاسي رکيون آهن، جي بار هڪ پيو ٿئي. سياڻي عقل واري چيس ائين ڀر ڪري چٻو جو هڻائي، اهو عقل ناهي، ٻه ٻوريون ڪڻڪ جون، هڪ هوڏانهن رکيان هڪڙي هوڏانهن رکيان، هن ٻه ٻيون واري جون ڀري ٻيڻو بار ڪيو ٿي، هي تنهنجو عقل آ؟ چي ڀلا توکي ايترو عقل آ، ٻڌاء تو وٽ هڪ اٺ به آهي؟ چي مان وٽ ته ڪونهي ڪو. چي پوء تنهاري عقل کان مان کي الله هلائيندو. الله سائين سئوٽ ته ڏنو آ نه. سياڻو چوڻ لڳو، مالڪ واهه، ڪيڏو بي عقل آ، پوء به سئوٽ ڏنو اٿسي. ڪير آ رزق ڏيڻ وارو؟ توهان چوندؤ ته مولوي صاحب ڇڙو ڳالهه ڪري ورتي. قرآن پاڪ ۾ به الله سائين رزق جون ڳالهيون بيان ڪيون اٿو. ڪنهن جاء تي رزق جي باري ۾ قرآن چئي ٿو، الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. زور سان سبحان الله چئو. ٻارهين سيپاري ۾ به اهڙي ڳالهه بيان ڪندي فرمائي، وما من دابة في الارض الا علي الله رزقها ويعلم مستقرها ومستودعها ڪل في ڪتاب مبين. هاڻي توحيد جي باري ۾ هڪڙي ڳالهه مان توهان کان پڇا ڪيان، الاء ڪيو هن وقت تائين توهان آيا هو قرآن جي وعظ ۾ ڪانڍجي ڪانڍجي آيا هو ۽ سياڻا سياڻا آيا هو، مان توهان کان پڇا ڪيان ٿو، اڳي جنهن گهر ۾ پنج ڀاتي هيا، هاڻي هوندا ته گهڻا نه ته 50 ته پڪا هوندا. آهي ڪي نه ناهي ڳالهايو ته سهي. هلو توهان جي روهڙيء ۾ واڌ ناهي، اسان جي ضلعي شڪارپور ۾ آهي. مان پنهنجي علائقي ۾ ويم واعظ تي هڪڙو پوڙهو مان سان پراڻو ڳالهائي پيو پر پنهنجي ٻوليء ۾، ٻولي سمجهي ويندؤ، خبر پئجي ويندؤ. اهو مون کي چئي پيو مولوي صاحب هڻ ڪيا ٿيسي؟ مان سان ڳالهائي پيو پنهنجي ٻولي ۾، چي هڻ ڪيا ٿيسي؟ مان چيم ڇا ڳالهه آ؟ چيسين مهانگ ٿي ڳئي آهي. الله جي مخلوق به وڌ وئي اي، اتي نونهن يائي پئي اي ته اتي سس يائي پئي اي. ڪو خلق آهي وڌيل ڪي نه ڪونهي ڪا؟ پر پنجن کي کارائڻ وارو ڪير آ؟ هاڻي 50 کارائڻ وارو ڪير آ؟ مان پنهنجي موضوع تي اچان، مختصر وقت ڪيان ڇو ته ڪافي علماء ڪرام اسٽيج تي موجود آهن. مان عرض ڪيان. نبي سائين اهو فرمايو، عقبي جا غلام، ڪافر جي دعوت مان کي قبول آ. اٿو ڳالهه ياد؟ ڪي نه پنهنجي خيال ۾ ويٺا هو. هلو سائين. عرض ڪيسين پوء هلو گڏجي مون سان. هاڻي نبي سائين آيا ان ڪافر جي مهمان خاني ۾ اوطاق ۾. ڪافر ڏٺو. يار ڏڳي سائين کي مان ڏک ڏنا، اڄ وري دعوت قبول ڪري آيو آ. خوشي ۾ ماپي نه پيو. طرحين طرحين، قسمين قسمين طعام کڻي آيو. سائين هتان به کائجو، هتان به کائجو. خوشي ۾ چئي ٿو. سائين جن موقعو ڏسي فرمايو ته عقبه! اڄ مان محمد جو هڪڙو شرط قبول ڪر. دعوت کائيندومانء نه ته مان نه کائيندم. ڪافر چيو، شرط ڪندو غريب مان زمين ڏي، زمين ڏيندومانس. وري چوندو مان يتيم آن، مان کي شادي ڪراء ته مان پنهنجي نياڻي ڏيندومانس. سائين جهڙو شرط ڪرين قبول. سائين جن فرمايو ته منهنجو شرط شادي جو نه ٿي، زمين جو ڪونه ٿي، منهنجو شرط ٿي پڙهه لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. چوڻ لڳو، سائين اهو ڪلمو مون کان زور آ. آهي نه ڀا هدايت ڪنهن جي هٿ ۾ آ؟ گهري هدايت ڏي ته ڪنهن جي مرضي آ، نه ڏي ته ڪنهن جي مرضي آ. هاڻي نه ڏي، هڪڙو ٿو قصو عرض ڪيان. ابو جهل ڀلا نبي سائين جا گهٽ معجزا ڏٺا ها؟ توهان کان پڇا ڪيان ٿو گهٽ ڏٺا آهن؟ ڪلمو پڙهي مسلمان ٿئي ها نه، پر الله هدايت نه ڪئي ها. هڪڙو ٿو معجزو عرض ڪيان، ابو جهل نبي سائين جي درٻار ۾ صبح جو آيو. چوڻ لڳو، سائين مان رات سڄي رات ننڊ نه ڪئي آ. فرمايائون ته ڇو؟ چيس، اهڙو مطالبو ٺاهيو آ، نه منهنجو پورو ڪندين نه مان ڪلمو پڙهندم. سائين جن فرمايو ته ڪر بيان. چيس، سائين مطالبو منهنجو اهو آ، اوهان الله جو قرآن پڙهندا هو، اوهان جي زبان پاڪ ۾ الله اثر رکيو آ. قرآن ۾ به اثر آ، انسان ٻڌي ڪري ڪلمو پڙهي مسلمان ٿيندا آهن. منهنجو مطالبو آ، اوهان ڪنهن پنهنجي صحابيء کي جهنگ ۾ ٻيلي ۾ موڪليو، جهنگ جي جانور تائين تنهنجا سلام پهچن، پيغام پهچي، تنهنجي درٻار ۾ اچي، مان ابوجهل ڪلمو پڙهي مسلمان ٿيندم. نبي سين هٿڙا ڪيان منهنجا الله، آسمان تي تنهنجي بادشاهي آ. آهي نه ڀا، عرش تي بادشاهي ڪنهن جي آ؟ توهان چوندؤ ته مولوي صاحب شروع ڳالهه ڪري ورتي. هن بادشاهي جا لفظ قرآن پاڪ ۾ توحيد ۾ ائين به ايندا ته فرمائي الذي له ملڪ السماوات والارض والله علي ڪل شيء شهيد. وري بادشاهي بيان ڪندي فرمائي قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدڪ الخير انڪ علي ڪل شيء قدير. وري ڪاتي بادشاهي ان انداز ۾ بيان ڪندي فرمائي تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. ڪاتي لفظ هيئن بيان ڪندي فرمائي هو الاول والآخر والظاهر والباطن وهو بڪل شيء عليم. او منهنجا الله! هن جانورن تي به تنهنجي بادشاهي آ. هن مطالبو ڪيو آ. رب جبريل کي موڪليو، وڃ منهنجي پيغمبر ڪريم کي چئو، علي المرتضيٰ شير خدا حيدر ڪرار کي جهنگ ۾ موڪلي جانور تائين سلام پهچائڻ تنهنجو ڪم آ، پيغام پهچائڻ تنهنجو ڪم آ، ان کي تنهنجي درٻار ۾ آڻڻ مان الله جو ڪم آ. نبي سائين فرمايو ته وٺي اچو حضرت علي سائين کي. آيو فرمايو علي المرتضيٰ وڃ جهنگ ۾ جيڪو جانور نظر اچئي ان کي مان محمد ڪريم جا سلام ڏي، پيغام ڏيس ته توکي نبي سائين جي درٻار ۾ هلڻو آ. حضرت علي سائين تلوار کڻي ڪري ويا جهنگ ۾. مختصر ٿو ڪيان، گهاٽي وڻ جي ڇانو جيٺان نظر ڪن جانور پيو آ. ويجهو وڃي ڏسن، بگهڙ آ جواني جي مستي ۾ ڊڪي ڊڪي ڪري ٿڪجي پيو آ، گهري ننڊ ۾ پيو آ. حضرت علي سائين جن ڊڄن ڪونه ٿا، جيئن سمهيو پيو آ، ان بگهڙ جي ٽنگ ۾ هٿ وجهن ٿا. هن کي جو ٽنگ ۾ هٿ پيو، هن کي جاڳ ٿي، ڏسي ته انسان آ، اهو جانور ته انسان کي ڳوليندو آ. هڪدم گاج ڪئي اٿئين، گج گوڙ ڪيو اٿئين، حملو ٿو ڪري. حضرت علي سائين تلوار سڌي ڪري هڪل ڏئي فرمائن ٿا، انا انت اسد البر. وانا اسد الله، خبردار جي تون جهنگ جو شير آن ته مان رب جو شير آن، تنهنجو مان سان مقابلو نه ٿيندو آ. ائين جو حضرت علي سائين هڪل ڏني، بغل کان ساهه ڇڏائجي ويو، ٽيڏي اک سان تڪي پيو ته ماريندو تلوار هڻندو، حضرت علي سائين فرمايس، يا ذئب لا تخف، ڊڄ نه، مارڻ نه آيو آن، توکي مان نبي سائين جا سلام ٿو ڏيان، پيغام آندو آ، توکي نبي سائين جي درٻار ۾ هلڻو آ. اڳ ۾ نبي حضرت علي سائين ڪڍ بغل نبي سائين جي درٻار ۾ اچي پهتا آهن، سڀئي چيو ته نبي سائين جو موعظو برحق ۽ سچو آ. هٿ کڙو ڪري چيو نبي سائين جو موعظو برحق ۽ سچو آ. ابو جن ڏٺو، يار بغل ته اچي ويو، پر هدايت نه ٿي، ڇا چوڻ لڳو، هي ته تلوار جي ڀؤ جي ڪري آيو آ. اوهان جي سلامن تي نه آيو آ، نه ٿي هدايت ٿئي نه. پاڻ فرمايو، ٻيو مطالبو ڪر، چيس، اهو توهان کي سڃاڻي بغل ته مان به ڪلمو پڙهان. نبي سائين جو بغل ڏي نظر ڪئي ته بغل زارو زار قطارو قطار روئي ٿو. سائين جن فرمايو ته بغل ڇو ٿو روئين؟ چيس، سائين مان کي پنهنجي جان جي خطري ورتو آ، ساهه جي ڀؤ ورتو آ. سائين جن فرمايو ته هيء ته مان محمد جي اهڙي درٻار آ جو دشمنن کي به امن ملندو آ. توکي پنهنجي جان جي خطري ڪيئن ورتو آ، ساهه جي ڀؤ ڪيئن ورتو ٿي؟ چئي ٿو سائين ڳالهه ٻڌو منهنجي دل ۾ آيو آ، ڪلهه ڪنهن مان نوجوان جي ناجائز ٻڪري کاڌي آ، سمجهان ٿو ٻڪري وارو دهائين آيو آ، فريادي آيو آ، انصاف ٿيندو، عدل ٿيندو، منهنجي جان ڪونه بچندي، تڏهن مان کي پنهنجي جان جي خطرو آ، جان جو ڀؤ آ. سائين جن فرمائن ٿا خوف نه ڪر، مان وٽ ڪو دانهين ڪونه آيو آ، فريادي نه آيو آ، سائين باقي مان کي شادي لاء گهرايو اٿو. سائين جن فرمائن ٿا يا ذئب اتعرف من انا، او بگهڙ سڃاڻين ٿو مان ڪير آهيان؟ الله زبان ڏني بگهڙ کي ڳالهائي ٿو چئي ٿو انا اعرف، سهڻا مان سڃاڻيان ٿو، انت رسول الله وخاتم النبيين، تون الله جو سچو رسول آن، آخري نبي تون محمد ڪريم آهين. جانورن به نبي سائين کي خاتم النبي، ختم نبوت جو اقرار ڪيو آ. هاڻي فرانس جو صدر ڪمينو نبي سائين جي شان ۾ گستاخي ڪري چئو علماء ڪرام سڏ ڪيو هٿ کڙو ڪري چئو انشاء الله جيء جيء ڪري هلنداسين. چئو سڀئي انشاء الله جيء جيء ڪري هلنداسين. آخري ڪو ننڍڙو قصو ٿو عرض ڪيان توهان جيء ڪندؤ علماء جي ڪرام جي سڏ تي ته رب جي طرفان به جيء ٿيندؤ. 2010 ۾. مان ويس گهوٽڪي جي علائقي ۾ وعظ تي، اتان جو مولوي صاحب مون کان اڳ ۾ وعظ ڪري پيو. وعظ ڪندي ڪندي اها ڳالهه ڪيائين ته 2010 ۾ ڪن ملڪن نبي سائين جي شان ۾ گستاخي ڪئي هئي. هيا نه ڊنمارڪ اهڙا ملڪن جا نالا ها. قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان ان وقت به اعلان ڪيو ته هر صوبي ۾ وڃي انهي ملڪن جي خلاف ريليون ڪڍو. اسان صوبي سنڌ وارا ٺيڙهي بائي پاس کان ٻٻرلو بائي پاس تائين اسان به ان ۾ شريڪ هياسي. ان مولوي صاحب اها ڳالهه ڪئي وعظ ۾، چيسين اسان جي ڳوٺ جو مولوي صاحب هو، نالو هوس عبدالرحمان، وڏي عمر جو هيو، اهو به اسان سان گڏ ان ريلي ۾ هليو، پر هن کي ڏٺوسي جاتي بيان هلن پيا نه، هن جي اکين مان پاڻي بيهي ئي ڪونه پيو. رو روئان، ماني ڏنيسيس، ماني به نه کاڌئين. شام ٿي، ريلي پوري ٿي. اسان موٽي آياسين ڳوٺ، رات جو هلڪو ٿڪو ٽٽو سمهي پياسين، صبح ٿي، اسان چار جماعتي ان مولوي صاحب پوڙهي ڏي وياسين، يار ڪلهه ماني به نه کائين پيو، روئين پيو، ڪهڙي تڪليف هيئي؟ چوڻ لڳو ادا ڳالهه ٻڌو، ظالمن جو نبي سائين جي شان ۾ گستاخي ڪئي هئي نه، مان ان ڏک جي ڪري روئان پيو، ماني به نه وڻي پئي، پر ٻي ڳالهه ٻڌو، رات موٽي آياسين نه، رات به ان ڏک ۾ ماني نه وڻي. روئندو روئندو سمهي پيم، ننڊ ۾ سهڻي عربي سائين جي زيارت نصيب ٿي وئي ۽ مون کي نبي سائين ائين فرمايو، صبح جيڪي پڇا ڪرڻ اچني، انهن کي اها ڳالهه ٻڌائجانء ته ڪلهه جيڪي به ان ريلي ۾ ماڻهو شريڪ هيا، الله سڀن جا گناهه معاف ڪري ڇڏيا آهن. پوء انشاء الله علماء جي سڏ تي جيء جيء ڪندؤ نه ڀاء؟ مان پنهنجي ڳالهه اها انشاء الله به موقعو ٿيو ٻيهر ته مان پوري ڪندم. الله سائين جيڪي مون کان لفظ چورايا قبول منظور فرمائي. محترم سائين محمود صاحب جي، مولانا عبدالحئي صاحب جي هيء محنت يا سڄي جماعت جي محنت الله سائين قبول منظور فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. الحمد لله ثم الحمد لله هي هيا زينت الواعظين شعله بيان حضرت مولانا محمد عيسيٰ ٽاوري صاحب جن بهترين انداز ۾ اوهان جي سامهون خطاب ڪرڻ فرمايو. هن وقت مختصر ٽائيم جي لاء گذارش ڪريان ٿو محترم جناب الله بخش شيخ صاحب جن کي هو مائيڪ تي اچن ۽ مختصر ٽائيم جي لاء نعت پيش ڪن. منهنجا دوستو ڪوئي نه اٿي آخر ۾ مزوري ملدي آ اسان جي سنڌ جي مشهور جوڙي ويٺي آ سائين عبدالواحد صاحب حاجي صاحب ڀائو شير علي اردن صاحب ٻيا مهمان ويٺا آهن جيئن رات ٺرندي ويندي تيئن الله جي رحمت وسندي ويندي چئو سبحان الله محبت سان ويٺا آهو ته ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله درود شريف الله. او دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي او روضو محمد مير جو. جيڪا مديني هلڻ چاهي ٿا ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. او دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي او روضو محمد مير جو. او روضو محمد مير جو. سڀ نبين جي امير جو. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي او روضو محمد مير جو. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. روضو محمد مير جو. سڀ نبين جي امير جو. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. او سڪ اٿم ڏاڍي گهڻي ڏسان اکين سان منهنجا ڌڻي. ڪهڙا ڪهڙا دوست مديني هلندا هٿ مٿي ڪيو راڻا. او سڪ او سڪ اٿم ڏاڍي گهڻي ڏسان اکين سان منهنجا ڌڻي. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. روضو محمد مير جو. سڀ نبين جي امير جو. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. او ڇل مديني وڃڻ ٿئي پوء نه واپس اچڻ ٿئي. ڇل مديني مديني مديني. مزو اچي ٿو ته ڏاڍيان چئو سبحان الله. او ڇل مديني وڃڻ ٿئي پوء نه واپس اچڻ ٿئي. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. ديدار ٿئي دلدار جو مدني مٺي منٺار جو. اهو ملڪ بڻيو اشرف و افضل. اهو ملڪ بڻيو اشرف و افضل. جنهن ملڪ ۾ روضو رهبر جو. او ان ملڪ جي ڪهڙي ڳالهه ڪيان محبوب رهي جٿي پرور جو. او ديدار ٿئي دلدار جو مدني مٺي هو منٺار جو. ديدار ديدار ديدار. او ديدار ٿئي دلدار جو مدني مٺي هو منٺار جو. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. هيڻو سفر جو حال ٿئي رب ئي تو در سوال ٿئي. جانب يار عربي ڪجي عربي ڪجي عربي ڪجي. جانب يار عربي ڪجي ٻيا يار ڪبا ڪاڏي. هڪڙو ئي گل گنج آهي ٻيا هار ڪبا ڪاڏي. سردار هوندي هتي هٿرادو سردار ڪبا ڪاڏي. منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. روضو محمد مير جو سڀ نبين جي امير جو. دل ٿي چوي منهنجي مان ڀي ڏسان وڃي روضو محمد مير جو. سائين جو نعت خوان مولود چوندا سائين پوء سائين جو اعلان پهريون ڪري ڇڏ. الحمد لله ثم الحمد لله ۽ هن اڄوڪي عظيم الشان اجتماع جا مهمان خاص حضرت مولانا غلام مصطفيٰ جتوئي صاحب پنجاب وارا اهي به اسٽيج تي موجود آهن. عنقريب سائين جن جو ايمان افروز خطاب ٿيندو. سائين جن جي بيان کان پهريان مان نعت جي لاء گذارش ڪيان ٿو. اسان جي سونهاري سنڌ جي بهترين جوڙي آهي جيڪي بهترين انداز ۾ مولود شريف پيش ڪندا آهن. محترم جناب عبدالواحد جتوئي صاحب ۽ محترم جناب شير علي اڄڻ صاحب جن کي هو مائيڪ تي اچن ۽ جوڙي ۾ نعتيون پيش ڪن. سائين مولانا غلام مصطفيٰ جتوئي علي پور پنجاب وارا تمام بهترين خطاب ڪندا آهن. لاڪ ڊون ٿي ويو مان پهريون به گهرايان پيو. عالم به هن جي لاء ماشاء الله سڪندا آهن بيان جي لاء. توهان ٻڌندو وڏو مزو اچي ويندو. جهٽ گهڙي ويهي ٻڌو. ها سائين هو به چوندا آهن. سڀ ساٿي دل جي محبت ۽ بلند آواز سان محبوبن ڪريمن صلي الله عليه وسلم جي ذات گرامي جي مٿان درود شريف پڙهو. اللهم صل وسلم علي نبينا محمد وعلي آله واصحابه واهل بيته اجمعين برحمتک يا ارحم الراحمين. بس صرف هڪڙو شعر اسان ٻڌايون ٿا ڇو ته اسان جا پري کان آيل مهمان مولانا غلام مصطفيٰ صاحب جتوئي اسٽيج تي به جتوئي ڪرسي به جتوئي سنڀالي آ ته مائيڪ تي به جتوئي اچي ويو آ جتوئين جو وارو آ اسان سائين جو احترام ڪندي سائين کي ٽيم ڏيون ٿا هڪڙو شعر ٿيندو انشاء الله. ۽ جنهن سائين جي تقرير ٻڌي آ ان کي ته خبر هوندي. الحمدلله اسان ٻڌي آ سائين جي تقرير. حضرت مولانا محمد لقمان صاحب علي پور وارا رحمت الله عليه رحمت واسعه سڀئي چئو رحمت الله عليه. عظيم مجاهد هو هڪڙو جمعيت علماء اسلام جو بزرگ شخص هيو الله وارو. ان جي باري ۾ حضرت دين پوري صاحب رحمة الله عليه جن کي ڪنهن ماڻهو چيو ته سائين مولوي لقمان هو سرائيڪي ۾ چيائين سائين مولوي لقمان صاحب مذاقن ڪريندي ڀوڳائي ايوين سائين دين پوري صاحب فرمايو ته بابا اهو مولوي لقمان جيڪڏهن مذاق نه ڪري ته اهو اهڙو الله جو پيارو ٻانهو آهي جو جبرائيل ان کي هٿ ملائي اچي. ايڏو الله وارو آ اهو اهل دل آ ۽ مان پاڻ مولانا محمد لقمان صاحب رحمة الله عليه گهوٽڪي ايندو هو گهڻو مان اتي پڙهندو هوم پوء نفل پڙهي ڪري ويهندو هو قبلي ڏي رخ ڪري جڏهن الله الله ڪندو هو باقاعده ان جي پويون به آواز اسان پاڻ ڪنن سان به هوندا هئاسي جو ان جو دل آواز ڪندي الله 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 اهڙو صالح ٻانهو هو. ۽ ان جي لهجي ان انداز ۾ سائين بيان ڪندا آهن ماشاء الله ان جي ياد تازه ٿيندي توهان جي جنهن ٻڌو هوندو سو دل خوش ٿي ويندي ۽ الله جي فضل سان بهترين بيان هوندو آهي سائين جن جو ان ڪري اسان هڪڙو شعر چئون ٿا پوء ان کان پوء سائين جو بيان ٿيندو انشاء الله. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. هي حڪم خدا جو آ، هي حڪم خدا جو آ، مسلم کي مڃڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. هي حڪم خدا جو آ، هي حڪم خدا جو آ، مسلم کي مڃڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. صلوات سڳوري هڪ مقبول عمل آهي. ڄائي ڄام رسول جي ٿي ڪفر ويو قتل عام. حورن هي هوڪو ڏنو آ ڄايو عربي ڄام. جيڪو سڀني رسولن جو عربي آهي امام. مالڪ مڙني کان مٿي جنهن جو ڪيو آ مقام. سهڻي تي سڀ ڪو پڙهي لک درود سلام. عبدالواحد به انهيء جو گولو آهي غلام. شل جتوئيء کي جام پياريندو پيار مان. صلوات سڳوري هڪ مقبول عمل آهي. صلوات سڳوري هڪ مقبول عمل آهي. محبوب عبادت کي، محبوب عبادت کي هرگز نه ڇڏڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. هي حڪم خدا جو آ، هي حڪم خدا جو آ، مسلم کي مڃڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. صلوات سعادت آ، صلوات عبادت آ. مير محمد مصطفيٰ آهي رحمت ئي رحمت. نالو ئي نرمل سندو آ برابر برڪت. اسم مبارڪ مان ملي ٿو فيض وڏي فرحت. درود شريف پڙهڻ سان اچي روح کي ٿي راحت. عاشق عشق ڪمائيو ٿا قرب لهڻ قربت. هڪڙا رات ۽ ڏينهن ٿا ڪن مدامي محنت. ٻيا اندر ۾ اورن پيا ۽ اها ٿڻ عادت. عبدالواحد به رکي تنهن مدنيء سان محبت. تنهن کي اندر ۾ الفت شل هوندي هردم هوت جي. صلوات سعادت آ، صلوات عبادت آ. صلوات سعادت آ، صلوات عبادت آ. محبوب عبادت کي، محبوب عبادت کي اکين تي رکڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. هي حڪم خدا جو آ، هي حڪم خدا جو آ، مسلم کي مڃڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. اٿندي ويهندي سمهندي گهمندي ڦرندي چوندي. اٿندي ويهندي سمهندي گهمندي ڦرندي چوندي. دلبر جي درودن سان، دلبر جي درودن سان چپڙن کي چرڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. صلوات سعادت آ، صلوات عبادت آ. صلوات سعادت آ، صلوات عبادت آ. صلوات سڳوري هڪ هديو آ حبيبن ڏي. صلوات سڳوري هڪ هديو آ حبيبن ڏي. محبوب ڏي تحفو هي، محبوب ڏي تحفو هي، هر وقت منجڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. هي حڪم خدا جو آ، هي حڪم خدا جو آ، مسلم کي مڃڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. پڙهندي صلوات گهڻن وڏي منزل ماڻي آ. پڙهندي صلوات گهڻن وڏي منزل ماڻي آ. توکي به عبدل واحد، توکي به عبدل واحد، اها واٽ وٺڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. هي حڪم خدا جو آ، هي حڪم خدا جو آ، مسلم کي مڃڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. سردار مٿان سڪ سان صلوات پڙهڻ گهرجي. अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह। ही हुया मुहतरम जनाब अब्दुल वाहिद जतोई साहब ऐं शेर अली उजण साहब जन बेहतरीन अंदाज़ में अव्हां जे साम्हूं नातियूं पेश कयूं। हिन वक़्तु बिला ताख़ीर दावत ख़िताब ॾेई रहियो आहियां काती शिरक वल बिदअत हज़रत मौलाना ग़ुलाम मुस्तफ़ा जतोई साहब जन खे जेके पंजाब खां आयल आहिनि हू माइक ते अचनि ऐं हिन अॼोके अज़ीम शान इज्तिमा में ख़िताब करणु फरमाइनि ऐं तव्हां साईं जन जो तवजह सां ऐं इत्मीनान सां ख़िताब ॿुधंदव यकीनन अव्हांखे दुनिया ऐं आख़िरत जो फ़ाइदो थींदो। नारे तकबीर शान मोहम्मद मुस्तफ़ा, नारे तकबीर। हिन वक़्तु अव्हां जे साम्हूं ख़िताब करणु फरमाईंदा हज़रत मौलाना ग़ुलाम मुस्तफ़ा साहब। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह वकफ़ा वस्सलातु वस्सलामु अला सय्यदिर रुसुल व ख़ातमिल अंबिया मुहम्मदिल मुस्तफ़ा व अला आलिहिल मुज्तबा। अम्मा बाद। क़ाल अल्लाहु तबारक व तआला फ़िल कलामिल मजीद वल फ़ुरक़ानिल हमीद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। रब्बना वबअस फ़ीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमता व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। क़ाल तआला फ़ी मक़ामिन आख़र वमा अरसलनाक इल्ला रहमतन लिल आलमीन। क़ाल तआला फ़ी मौज़िन आख़र। شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال تعالى في مقام آخر يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. قال رسول الله صلى الله عليه وسلم إنما بعثت معلما. قال رسول الله صلى الله عليه وسلم الدنيا مزرعة الآخرة. قال رسول الله صلى الله عليه وسلم أفضل الذكر لا إله إلا الله. صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. कोशिश है दुनिया से जहालत दूर हो जाए, कोशिश है दुनिया से जहालत दूर हो जाए, कलाम अल्लाह से हर मुस्लिम का दिल पर नूर हो जाए। मोहम्मद मुस्तफ़ा आए बहार दर बहार आए, ज़मीं को चूमने जन्नत की खुशबू बार बार आई। या इलाही दिखा दे हमको मदीना, वो कैसे बस्ती है जहाँ पर दिन रात मेरे अल्लाह तेरी रहमत बरसती है। हसीना जमीला दा मुँह मोड़ दिता, मोहम्मद बना के रब कलम तोड़ दिता। मोहम्मद की आमद बशीरन नज़ीरा, फसल्लू अलैहि कसीरन कसीरा। सारे हज़रात दरूद पाक पढ़ो मोहब्बत ना। अल्लाहुम्मा सल्ली अला। भाइयों दोस्तों बुजुर्गों, आज का प्रोग्राम सरायकी समझ आती है भाई? आज का ये प्रोग्राम भाई महमूद साहब ने फिक्र आखिरत उन्वान नाल रखे। अल्लाह इन्हां दी मेहनत को कबूल फरमावे, अल्लाह से तुहाडी सारी हाज़री को कबूल मंजूर फरमावे। तकरीबन रात का काफ़ी हिस्सा गुजर चुके, 12 थी वञनि रात दे। तो दोस्तों अल्लाह साईं को क्या पता या अदा साडी पसंद आ वञे ते अल्लाह गुनाह ते कलम फेर छोड़े। वो बड़ा मेहरबान है। एजे नेक महफिल विच जिंदे ते अल्लाह राज़ी होंदे उको आवण दी तौफीक अता फरमावे। तो दोस्तों कुरान दा जलसा फिक्र आखिर दे उन्वान नाल अल्हम्दुलिल्लाह कुरान जित्था पढ़ी दे अल्लाह दी रहमत वसदी। कुरान रहमत दा दरिया है, कुरान वडी जगीर है, कुरान वडा खजाना है। अल्हम्दुलिल्लाह से तक सारा कुरान रहमत रहमत। कुरान में वो तासीर देखी, कुरान में वो तासीर देखी, बदलती हजारों की तकदीर देखी। ओ लोगों रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान मुबारक हाफिज कुरान अल्लाह फरमाए ना हाफिज साहब कुरान पढ़दा वंज जन्नत दे मंज़िले ते चढ़दा वंज। हाफिज कुरान। तू जन्नत च वञ त 10 बंदे ॿिए बि नाल गिते वञ। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्र व इन्ना लहू लहाफ़िज़ून। अल्लाह से फरमांदे कुरान साडी किताब है, नाज़िल असां कीते, इंदी हिफाज़त भी अल्लाह आप करे से। छोटे छोटे बाल कुरान दे हाफिज़ न, ओ लोगो गरीब बाले नबी दे मुसल्ले दा वारिस बणिया खड़े, जो सीने विच अल्लाह दा कुरान दी दौलत है। ओ भाई कुरान पकड़ने इज्जत दीन देवे, इज्जत अल्लाह दे कुरान देवे। कुरान नाल जाए यारी लइए, अरई दा पुत्र है हजरत दरखास्ती बन गए, नई दा पुत्र है मुफ्ती किफायतुल्लाह बन गया, सिख दा पुत्र है आमद अली लाहौरी बन गया, पठान दा पुत्र है मुफ्ती महमूद बन गए, लोगों को मौलाना हमादुल्लाह हलेवी बन गए, कोई मौलाना ताज महमूद इमरोटी बन गए वे। कुरान जिन्हें दे पल्ले होंदे रब उन्हां दे रल्ले होंदे। वइबादुर रहमान अल्लज़ीना यमशूना अलल अर्ज़ हौना व इज़ा खातबहुमुल जाहिलून कालू सलामा। वल्लज़ीना यबीदून लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। अल्लाह दे नेक बंदे दे सारे जिंदगी नमाज कुरान पढ़दे, सारे रातें अल्लाह को राज़ी करेंदे गुजार देंदे। ए वादे लोगो कुरान पढ़सो ते अल्लाह राज़ी थी जिया, नमाज पढ़सो ते अल्लाह राज़ी थी जिया, रहमत कायनात दी ताबेदारी करे सो, दुनिया भी आबाद है आखिरत भी आबाद है। हजरत बिलाल सोने दी ताबेदारी की थी, बिलाल जन्नत दा वारिस बन गए वे। हजरत बिलाल गरीब आदमी है, हबशे दाए, मुसाफिर है, मरीदा कोटी दाए, विकदा विकांदा है। बिलाल सोने दे जुत्ते विच बैठे, अल्लाह ओ मकाम बिलाल को दिते, टुरदा जमीन दे जुत्ते दी आवाज जन्नत पई सुनींदी है। दोस्तों अल्लाह तला मलो अल्लाह दे दीन इज्जत वे, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी गुलामी विच इज्जत वे। दुनिया धोखा वे, चला वजने आ, छोड़ वजने आ, चंद दी जिंदगी है, दुनिया दी शही नहीं पकड़नी आ, चंद दी आका ने ही मुंह ते मिट्टी आवे दिया, ए जी जात वजने वापस नहीं वलना। मैंने सोचा था दुनिया में रहूंगा हमेशा कायम, असली वतन तो कब्र था, मुझे मालूम न था। कैसे कैसे घर उजाड़े मौत ने, खेल कितनों के बिगाड़े मौत ने, कितने कद वाले कब्रों में गाड़े मौत ने। एक दिन मरना है आखिर मौत है, कर ले जो करना है आखिर मौत आए। मुँह देख लिया आईने में, पर दाग न देखा सीने में, दिल ऐसा लगाया जीने में, मरने को मुसलमान भूल गए। उजड़ गया वो बाग जिसके लाखों माली थे, सिकंदर जब इस दुनिया से चला तो दोनों हाथ खाली थे। या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा। अल्लाह फरमांदे आए लोगो ईमान वालो, आप ही बचो, अपने अहलो अयाल को बचाओ जहन्नम दी भाग कनो। जहन्नम दी छोटी चिंगारी। خاکسار دیو جنتی جہنم کنو پوچھن ما سلککم فی سقر۔ کیوں جہنم سڑ دے پے جہنم اکثر قالوا لم نک من المصلین۔ نماز نہ پڑھ دے حاضر جنی وجہ کنو جہنم دا بل بنے پہ۔ او لوگو بے نماز جتھو ڈپے خدا دی لعنت وسدی ہے۔ بے نماز رزق برکت نہیں بندی۔ حدیث پاک کے اندر گھارے ایک عورت بے نماز ہوئے اندھی نحوزت چالی گھار نہیں بندی ہے۔ مسجد تو بنا لی شب بھر میں ایمان کی حرارت والوں نے۔ من اپنا پرانا پاپی تھا برسوں سے نمازی بن نہ سکا۔ آزاد تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں اے انور، جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے۔ او لوگو نماز پڑھو اللہ رزق برکت پیندے، نماز پڑھو اللہ گھر برکت پیندے۔ نماز سائیں دے اکھیں دی ٹھنڈا کے ہوئے، نماز جری جاتے ہوئے اللہ دی برکت رحمت وسدیے ہوئے۔ قرآن نال رسی نماز میت گھر لاتی ہوتی، نماز قبر کو پہلے روشن کی تھی گھڑی ہوتی۔ بے نماز کو دھینا نیوی نہ پتر پر ناوی ہوں پاسے۔ بے نماز کا گنا ٹکری گھران وڈی پتاسے۔ بے نماز ٹکر پوی منہ پھیر گھنی ایک پاسے۔ بے نماز کنو کتا چنگا جے سیدی قدر شناز۔ او لوگو نماز پکڑنے اللہ دا دین پکڑنے۔ سبحان اللہ۔ تو تھوڑی زندگی جرائیں تے اللہ تے انہیں رسول کو راضی کرنے۔ چاند دی زندگی چلا وجنے چھوڑ وجنے ایجی جات وجنے جو واپس نہیں ولنا۔ رب نہیں پکڑنے، دولت نہیں پکڑنی، عہدے نہیں پکڑنے، جوانی نہیں رانی۔ او لوگو آج کو دیکھو دنیا داریت ماستے کار ہوئے، بگلا ہوئے، کوٹھی ہوئے، جتھا وجہ چار بندے پیچھو ہوئے نا بھل بھل ہوئے، واہ واہ دنیا دے ہوئے۔ چاندنی دی زندگی دی خاطر اللہ دے انہیں رسول کو بھلا چھوڑے دے۔ ایسے آئے نہیں بھائی، اللہ بھول گئے، انہیں رسول بھول گئے، ایسے دنیا داری بے ہوش تھے۔ جڑا آدمی تھوڑی زندگی میں رہے دے اللہ کو راضی کر ونجے، اللہ راضی، قبر آباد، آخرت بھی آباد، اللہ بھی راضی۔ تجھے ڈولی میں کر کے سوار جنگل میں لے جائیں گے، کر رہی ہے قبر انتظار جنگل میں لے جائیں گے، تجھے نہلا کے کپڑے پہنائیں گے، چارپائی پہ دلہن بنائیں گے، تجھ پہ ڈالیں گے پھولوں کے ہار جنگل میں لے جائیں گے، تیری دولت مال خزانے خوب کھائیں گے اپنے بیگانے، تیرے چہرے کا کر کے دیدار جنگل میں لے جائیں گے، اکٹھے ہو کے جائیں گے، اکیلا چھوڑو کے آئیں گے۔ جوان بیٹے دی لاش ماں دے سامنے لاتی ماں رودی بیٹھیا دے دیر کرو، پیو کراچی وچوں اندا پہ پتر دا منہ دیکھ کے آخری دیدار کر گئے، پھر بھائی اندے پہ نات جنازہ پڑھ گھن نا، جڑی ماں پتر دے ڈٹھے بغیر نہ رہ سکدی آئی، وہ ماں دے چا ونجو اکٹھے ہو کے۔ करके सवार जंगल में ले जाएंगे। और चिट्टे कपड़े ते नाज न करे मता कफन नसीब न देवे। अपने रकबे मुरब्बे ते नाज न करे मता कासा जवात पिनवा छोड़िया। कोठे ते नाज न करे मता रूड़ी ते मुआ पिया हुए। तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्ल शैइन कदीर। हर शै अल्लाह दे हाथ है। बादशाह को पिनवा देवे, फकीर को ताज पवा देवे। किसी को ताज सुल्तानी, किसी को भीख दर दर दे। तेरी मर्जी मेरे अल्लाह जिधर चाहे उधर कर दे। हर चीज के कब्जे चे अल्लाह के कब्जे। बंदा अल्लाह को राजी करे, अल्लाह को तौबा करो, सच्ची तौबा करो, पक्की तौबा करो। या अय्युहल्लज़ीना आमनू तूबू इलल्लाहि तौबतन नसूहा। अल्लाह फरमांदे ने पक्की तौबा करो, मैं गुनाह माफ कर देता। आज बंदिया रब नूं मना ले वे, आज बंदिया, आज बंदिया रब नूं मना ले, अल्लाह दे नाल प्यार पा ले। कर ले तौबा, कर ले तौबा, तेरा हो जो बेड़ा पार। रब दे सिवा कोई नहीं दुख देवे जो टाल। आज बंदिया रब नूं मना ले। अल्लाह फरमांदे मेरे दरवाजे ते आओ, अल्लाह तेरे दर ते आऊं, साकू क्या पता तू कित्थां आई आ। अल्लाह ने फरमाया अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। मेरे बंदे मैं तेरी शाहरग दे करीब आ, तो सदन दा दाज नहीं आंदा। हौले सदो, जोर दा सदो, रात को सदो, ॾींहुं को सदो। मेरे बंदे तुझे सदन च तेरे मेरे जवाब देवण च। अल्लाह असा सदू ते को निंद्र होवे, असा गरीब किने वेसो। अल्लाह फरमाए अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम। तुझा सुते पे होंदो, मैं खुदा तुझे पार देना। निंद नहीं आंदी, इंतजार करेंदा जो मेरा बंदा सदे ते मैं रब जवाब देवां। कैसा मेहरबान है माँ औलाद ते इतना मेहरबान नहीं जितनी अल्लाह अपने बंदे ते मेहरबान है। लेकिन इंसान जेको देखो हुण खुदा दा बागी बण। नमाज नसी होटल ते बैठे नमाज दी परवाह कोई नहीं आ। 70 साल दा थी गई गुसल दे फर्ज नहीं आंदे आ। जिंदगी ढल गई है, जनाजा पढ़ण दा नहीं आंदा। शीशे तक गिलास त्रुट पवे अरमान करें, नमाज निसी पढ़ी दरे अरमान ही नहीं थिया। 100 रुपया ढाए पवे परेशान थी दे, नमाज निसी पढ़ी जरी परेशानी नहीं दे। ओ लोगों बेनमाज हजर फिरौन थी, बेनमाज कबर जूड़ सी सुअर दी शिकल होते। बुजुर्ग लिखे बेनमाज मुसलमान दे गुस्तान ना दफनाओ, मत ईदी नहुसत नु तुझे मुर्दे ते अजाब आ वने। अल्लाह दा मलो थोड़ी जिंदगी है, अल्लाह को राजी करो। ए मुरब्बे ते ठाड़ ते रौनक खत्म थी वजने ना, अबे हर शय खत्म थी वजने ना। हर शय को फना है, अल्लाह को बका है। ये ना मेरे भाई, तो भाई आज तो लोग सूद खाता धी दा हक खादी वेंदे, सूद खादी वेंदे, गरीब तो बन्ना भनी खड़े आ, यतीम दी रत पीती वेंदे आ। 4 टके जाए कने आ गए, 4 पैसे गर्दन सरिया खाड़ गए। हाय हराम दे पैसे, सूद दे पैसे। हदीस पाक के अंदर नबी से फरमाए सूद खोर दे आ, मकान दे साए तले खड़न वाला ही गुनाहगार है। हो लोगो जरा धी दा हक आवे सुअर दी बोटी खंदे लखा पुत्र होवे धी दी जुत्ती तू घोल छुड़ी दे। पुत्र को समझावन दी गाल करो सामने थीवण पाए वेंदे। पुत्र को समझावन दी गाल करो अखी कढे दे। प्यो दी चिट्टी दाढ़ी छो त चुप की थी बेटे जो मता पुत्र बेइज्जती जे करे। धी को गुस्से नाल जो अलाओ तड़का ॾियो रोड ते पासा कर घड़ दिए। नाश्ता धी जा ॾेवे रोटी धी पका ॾेवे चिट्टे कपड़े पा ते वञे जॾहिं जुत्ती को मिट्टी लॻी खड़ी होवे धी जैसा कीमती पोछड़ सिर ते पाती खड़ी होते सिर दा पोछड़ लहा ते तेरी जुत्ती ते मिट्टी साफ करे थी। अब्बे दी जुत्ती है मिट्टी तो पाक होए। वते को धी ते पुत्र दा फर्क लगा ते को धी ते पुत्र दा फर्क दसा पग प्यार वफा ना थी उसिया थोड़े हिको खूने वज़न कर एक उनवी ते ब्या भी औसिया इडू धी को सद उडू पुत्र को सद किदहु ना औसी किदहु जी औसिया सद दुए आमिर सुन खिन सन पर पहले सद दे धी औसे। हक भी हुकू न देवे हकूक इबादत मसला वे साईं रहमत कायनात बैतुल्लाह शरीफ दे खिलाफ बगैर दुआ मंगदे खड़े ना। अल्लाह जेड़ा मेरा दिया वतन छोड़ावे पैसा खर्च करे बैतुल्लाह शरीफ आवे कहंदा हक खादी बदावे ओदा ए गुनाह ही माफ करे। अल्लाह फरमाए जिब्राइल वज मेरे सोने को आग रोवण दी बस कर ए तेरी दुआ कबूल नहीं करेगा। ए हकूक इबादत मसला है जे ते बंदा बंदे को माफ ना करे मैं रब माफ नहीं करेगा। आज रजे को देखो गरीब दा जीवन हराम की दी खड़े चार पैसे जो आगे आकड़े तकबुरे वनइए। ओ लोगो अल्लाह दा नाम लो एक ना एक दी जिंदगी दी शाम थी हुनी ता है ना भाई जिंदगी दी शाम एक जाने थी वने। ओ लोगो मौत शिकंजा घात दिते खाब बधी पई कफनी पाती पई अलवेंदे ते अलेदा नी ए जाख नोटिस देदा नी इनिया दे खान दे मैयत पई इनिया दे मल्ले के दे लाश पई। अल्लाह फरमाए पैसे दा मान हाविया ओदे दा फखर हाविया जवानी दे नाल हाविया गरीबे गुलतरे दा हवे जमीन ते तेरी दीद लब आज जूरा तई मक्खी उठा दिखा जिवें जींदे होए बेहोश आवे होए अज ता बण बेहोश दिखा अन बॉडी गार्ड हजार तेरे अज एक हमराही गोल लिखा किस कड़के तड़के हुम दब गई चुपचाप सुता पई बोल लिखा तेरी कहीं दे तक ना पौंदी आई अज कहीं को पकड़ धोल लिखा। लोगों दे हक मार यतीमे दा खून भी सूद खा खा दे बदबख्ता माल भला खा दे करूं ऐश अलोल लिखा घर पापी गरीबां दे अज वजदे धावे बोल लिखा एक लीर दे बंद च बंद पई छा वस लगदी ता गंढ खोल लिखा अन पेर पहाड़ दो शौक दे अज सखड़ी अंगल ते चोल लिखा। अल्लाह से अमल दी तौफीक देवे जिंदगी बाकी मुलाकात इंशाअल्लाह। अल्लाह ही जलसे को शादबाद रखे और पूरी इंतजाम मशकूरा और सारे दोस्त ने अल्लाह हाज़िर। بسم الله الرحمن الرحيم الله سياں بھائی محمود صاحب ماشاءاللہ رونقاں اے جلسہ اللہ اپنی بارگاہ انہیں دی محنت قبول فرما۔ اللہ جڑے دوست آئیں سارے دے حاضری قبول فرما۔ ہر مسلمان دے رزق مال جان ایمان برکتاں پا۔ اکھ دیتی حیا نصیب فرما، زبان دیتی اپنا ذکر نصیب فرما، بندہ بنائی بندگی نصیب فرما۔ ہر مسلمان کو سونی زندگی دے اللہ۔ اللہ سیاں رحمت کائنات دی تابعداری صحابہ اہل بیت دی غلامی دے۔ اللہ بیمارے کو شفا عطا فرما۔ جتنا مسلمان بیمار ہے شفا دے۔ ہر مسلمان اولاد کو نیک بنا، ہر مسلمان دے گھر کو دین دا مرکز بنا۔ خاتمہ ایمان تے کریں، آخری والے کلمہ تے نصیب ہو۔ لا الہ۔